نوکتریں حال ءَ دلگوش کنیں، پنجگور ءِ دمگ پنجھی کلگ ءَ دو مردمانی لاش دست کپتگ، آہانی پجار سمیر ءُ ضمیر ءِ نام ءَ بوتگ۔ دوئیں برات گوستگیں روچ ءَ دزناپ ءِ دمگ ءَ آوار جنگ بوتگ ءُ آہانی یک ہمراہے گوستگیں روچ ءَ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔ اے نوکتریں حال ءَ چہ پنجگور ءَ دلگوش کنیں، پنجگور ءِ دمگ پنجھی گلگ ءَ دو مردمانی لاش دست کپتگ، آہانی پجار سمیر ءُ ضمیر ءِ نام ءَ بوتگ۔ دوئیں برات گوستگیں روچ ءَ دزناپ ءِ دمگ ءَ آوار جنگ بوتگ ءُ آہانی یک ہمراہ گوستگیں روچ ءَ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ ادا مئے گونا گپ ءُ تران کنگ ءِ واستہ، گیشیں گپ ءُ تران ءِ واستہ رپورٹر عمر ماجد لائن ءِ سرا موجود ایں پنجگور ءَ چہ۔ جی عمر ماجد، مارا اے بابت ءَ بگو، اے ویل ءِ بابت ءَ دگہ تفصیلات بدے۔ جی بانک، انچو کہ شمارا زی ما رپورٹ کرتگ ات کہ گوستگیں روچ ءَ پنجگور ءِ علاقہ دزناپ ءَ یک گاڑی ءَ سواریں سلاہ بندیں مردماں اتکگ ات، دو مردم چست کرتگ ات کہ آیانی پجار ضمیر ءُ سمیر ءِ نام ءِ سرا بوتگ انت کہ دوئیں برات انت۔ ءُ ہمے دوران ءَ اشانی دگہ یک مردم اشانی کرا نندوک بوتہ، آئی سرا اشاں تیرگواری کرتہ ءُ آ بیران بوتگ ات، آئی نام نواز بوتگ ات۔ گڑا مرچی اے دوئیں مردمانی لاش چہ پنجگور ءِ دمگ پنچی ءَ چہ در اتکگ اتاں۔ جی عمر، اے چے سبب زانگ بوتگ کہ انچو زانیں گوستگیں روچ ءَ اشانی یک ہمراہے زیکگیں روچ ءَ تیر جنگ ءُ کشگ بوتگ، اے آپسی دشمنی ءِ چے سبب زانگ بوتگ یا اناں؟ جی بانک، منی حال احوال گوں پنجگور ءِ پولیس ءَ بوت۔ آئی ءَ گوں مئے دیما تنیگتی وڑیں درخواستے نیاستہ ءُ آئی کہول ءِ مردمانی بابت ءَ کسے ءَ را نشاندہی نہ کرتگ کہ مئے مسئلہ چیزے ہستے یا نیست انت۔ زی ایشاناں ہما درخواست کہ داتگ ات، آئی تہ اشاں ناشناسیں مردمانی خلاف ءَ ایف I R درخواست داتہ، باقی کس ءَ را نام گپت نہ کرتگ۔ تنی وقتی زانگ نہ بیت کہ اے ویل ءِ سبب چی انت۔ اے مردمان کہ زی چہ برگ بوتگ ءُ مرچی اشانی ہما ٹپی ءُ ٹوریں لاش درستگ کہ اشان تیر جنگ بوتگ ات۔ اے دوئیں برات انت کہ پنجگور ءِ علاقہ دزناپ ءِ نندوک انت۔ جی، باز باز منتوار عمر ماجد مئے گوما پنجگور ءَ چہ گپ ءُ تران کنگ ءَ بوتگ، ویل ءِ بابت ءَ مارا دگہ سرپدی دئیگ ءَ۔ ادا حالاں دیما بریں۔